سنڀال سنڀال. حالي دنيا ۾ نالو اٿئي ٿاٻلجي ڪرندي ماڻهو ڇا چوندا. هل ڪٿي ويهون هلي پائي ڳالهه ڳري آ. هل وڏو درياء اچي ويو. هيڏي ناهي ويو. تون هتي ويهه. چپ ڪري ڳالهائجانء نه مان لالوء سان ڳالهايان پنهنجي يار سان. حال احوال ڏيانس ٿو ٺيڪ. موبلائل ڪاڏي وئي؟ هي ڇو ڪيڏي ويو؟ مان اندرون آ اندرون آ. ها وي. لام زبر لا لا زبر لا لا لو لا لي لا لي. هلو لالو جوئي ڪراچي ڪراچي ۾ به جوئي آ ڇا چريو آهين ڇا جوئي هتي آ اسان جي دادو ضلعي ۾ آ ڪراچي ۾ جوئي ناهي هلو غلط نمبر لڳو الائي مشڪري ٿو ڪري به. هلو لالو مان موالي ٿو ڳالهايان. ڀينڊيون؟ اڙي ڀاڄي واري ڏي لڳي ويو الائي ڇا مار پيس. ڇا ست لالو هن ۾ فيڊ لڳا پيا آهن خبر نٿي پئي ڪهڙي لالوء کي ٿو هڻان. لالوء کي. بي هڪڙو هي ٻه هي ٽي ها هي لالو پڪو لالو آ بي بي. آپ کا موجوده بيلنس اس ڪال ڪي ليي نا ڪافي هي. مائي تون چپ ڪر توسان نه ٿو ڳالهايان لالوء سان ٿو ڳالهايان. رڳي پنهنجي به ٿي ٻڌائي منهنجي ٻڌي ئي ڪونه ٿي موتبري. هاڻ ڪنهن سان ڳالهايان يار. وڏا. جي ادا ننڍا. سمت موالي موالي. ها يار. هل هل. ڪهڙو ڪهڙو. عيدن جمن. ها عيدن جمن هٿ ملا. ها اچي. هٿ ملا بابا. ملايان ٿو نه اچي وٺ اچي. ها هاڻي ملا هاڻي ملا. ها ائين مون تو مشڪري ٿو ڪري ته هڻانس موبلائل ٻوٿ ۾. موالي يار هيء پنهنجي ڪهڙي حالت ڪئي اٿئي. مطلب ته عيدن توکي به خبر پئي ٿي ته مواليء جي حالت صفا خراب آ. ها ها انڌو ٿورئي هان. جمن ڪيئن ٿو لڳان توکي؟ صفا بڇڙي حالت اٿئي. ٻڏي نٿا مرو بي شرم خدا ڪيو ته. پچن جي بيماري ٿيندو. هلان ڪندو گوڏن کان ويهي ويندو، هلندو ته ٿاٻا کائيندو مئل وانگر. مان نه کائيندو آهيان ٿاٻا، مان سڌو هلندو آهيان. الائي توهان کي الائي ڇا ڇا ڪندو. هن مهل ياد ئي ڪونه ٿو اچي الائي ڇا ڪندو توهان کي. مطلب ته اهي سڀ پٽون تنهنجي مائٽن کي پهچايون. ها. ڇو؟ توهان لاء ڪونه بچيون يا؟ تانء هاڻي پٽيان ڀي. او منهنجا مولا ۽ عيدن ۽ جمعن کي. او نه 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 موالي سمجهي وياسين سمجهي وياسين. Break break. الائي مون چيو توهان کي به پٽ کپي ته هڻانو. پر اهو ٻڌاء ته مائٽن کي پٽڻ جو سبب ڇا آهي؟ سبب ڪهڙا پڇندين ڀاء هيڏي گهر. ساهرن منهنجي بيعزتي ڪئي، گهران ڪڍي ڇڏيائون. وري مان جنهن مهل اهو جيڪو اسان جو پنهنجو گهر آ بابي گوٻاٽ جو اتي به سيٺياڻي ڪڍي ڇڏيو. ڇو ٻڌاء ري ٿوري مدبر. اڇا ڪهڙي ڳالهه تان؟ الائي مان پاڻ خبر ناهي مون کي ڇو ڪڍيائون پر مون کي ڪنهن چيو مون کي ها هڪڙا ٻلا مون کي الائي هنن ڇا چيو. پر ٻڍڙي هيڏي توهان ٻنهي ته چيو مون کي، توهان ته چئو پيا. اسان توکي انهيء مڙس ماڻ لاء نه چيو هو. جو رن وانگر جهولي کڻي پٽيندو وتين. جهيڙي ڪاڻ مڙس ماڻهو معنيٰ ڪيئن؟ ها ٻڌاء. بابا ڏنڊو کڻ ڏنڊو، ائين زائفان ڪڇي ته سيڌ وارو ٺڪاء ڏنڊو ڪڍرائينس. ڏنڊو کڻان معنيٰ ته ڏنڊو هٿ ۾ هجي. رڳو کڻ نه، وهائي ڪڍ. مطلب ته معنيٰ ڏنڊو هڻندس ته پوء مڙس ماڻهو ٿيندس. اڙي چريا، نڪاح ۾ آيل زال غلام هوندي آ. مڙس چوي ويهه ته ويهي، مڙس چوي اٿ ته اٿي بيهي ۽ تون وري ان جي ابتڙ ڪيون ويٺو آهين. جيئن ٿي زال چوئي تيئن ٿو ڪرين. مطلب ته مڙس ماڻهو ٿيڻ جي لاء ڏنڊو ڪونڊي ۾ نه ڪلهي ۾ هجي. نقاب جي زال مڙس جي هر حڪم جي پابند هوندي آ. مڙس چوي اٿ ته ويهه، ويهه ته اٿ معنيٰ ته. ان جي ڪري هٽي پري ٿو ته مڙس ماڻهو وڃي خبر پئي دنيا کي ڏنڊو ڪٿي آ. اڙي منهنجي لٺ آ، منهنجي لٺ آ. مون وارو ڏنڊو ڪٿي آ. کڻي ڏي سودا، کڻي ڏي. ها. ڪلهو ڪهڙي منهنجو ڪلهو ڪيڏي هو هيڏي اٿئي. هتي. ادا ننڍا. جيئن ٿا وڏا. مطلب ته مون واري اڳي ڌڪ چوچڙي ٻاري. ۽ اها چوچڙي ماء کي بڀر ڪندي بڀر. هائو ملائي تاڙو. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.